منگو تاس رسول اللہ مبارک پخپل تعلیماتو کی خودلی دا چی پکم تعلیمات رسول اللہ مبارک منگو تاس تا جون مبارک کی عمل کول تعلیمات را کری دی پاگی کدانا چی دا کستاخ دا پارا معافی نشترے دا کستاخ دا پارا معافی نشترے کستاخ کو ہر سوک دیں یو نابینا صحابی دے داغا پکور کی داغا خزدہ فاغیب کستاخی کولا او اغا خز سر دا دیر محبتو او دا غین دا بچی همو دا دی اخپل خزا منی کرلا ورطیل دا رسول اللہ کستاخی مکوا لیکن دا نمانی کنلا یواری دا اخپل خزا دا دی پسینہ کی خنجر خخ کو او دا ملا دا اڈو کے پی علامات کو دا غین پس پری خودلا آغا خزا پدی باندی لالل مردار شولا رسول اللہ مبارک تا پوس کی دا چان کردی دا خاون دیوی دا ما کردی دا ولی نکردی دا اید اللہ محبوب دی بستا پشان کی کستاخی بولا رسول اللہ مبارک کو فرمائل دا دی بھی نکرینا کستاخ دا رسول اللہ مبارک زمین عزت مندو شریع عدالت چوی تمزین کی دا شریعت نظام وی حکومت وقت حکمران وقت قاضی او جج با پیسلہ کی چی کستاخ تا چکم نے سزا ملاوی گی دا کستاخ تا پارا با دمافی تالاش نکی گی کستاخ تا رہائی میں ملاوی گی لیکن افسوس سر افسوس دیں زمانگ پاکستان آئین کی ہم دا قانون دا موجود دیں دا پاکستان آئین کی دا موجود دا چی کستاخ تا سزا ملاوی گی دا 500 سزا میں ملاوی گی لیکن زمین عزت مندو فزید دی چی دا پاکستان عدالت او دا پاکستان اداری دا کستاخ تا سزا ورکی نو دا سے خلق دا پاکستان دا آئین باغین پدی ملک کی موجود دی چی اگوی دا نگواری چی دا پاکستان پدی آئین بانے عمل شو کستاخ تا سزا ملاوش داگا میراسینو داگا اجلاگانو داگا دمانو سر پاک شوی خلقو دا محمد رسول اللہ پشان کی چکم نے دا کستاخانو خلاف ہمی چرتا یو پیغام جاری کرے دیں اے زمین مسلمانان ارونو منگو تاسو پدی ما نظام پوئی کچھ پدی اس لکے دا محمد رسول اللہ محبت نوی دا اصل بید کندر پشانتی رہے دا اصل بید گٹھر پشانتی رہے چی پدی کی دا محمد رسول اللہ محبت نوی دا اصل رسول دینا دا بدن اڑو بدن دینا دا وجود اڑو وجود دینا بے پدی مختص مکر پاتی کی دو حق من سر نشتا چی دا محمد رسول اللہ پناموس بانے غیرت نکو اللہ رب العزت کی منگو تاسو دا محمد رسول اللہ رشتینی عاشقان جوڑ کی یو پیغام آخر کی در کوما نن انشاءاللہ العزیز پشب قدر بازار کی دا عالمی مجلس تحفظ ختم نبوت زیر اہتمام دا جمعیت علماء اسلام زیر اہتمام او بلا خبر تکوما منتخلق کوئی جمعیت والا تاسو سیاست پا جماعت کی کوئی دا جماعت دا چا دا پلار ندے دا جماعت دا چا دا نکل میراس ندے دا مارا دا چا دا پلار ندے پاتشوے چلے پا جماعت کی سیاست نکوم زیب پا جماعت کی کوما لیکن الحمدللہ تحقیق بن نعمت ما ننم چپک دا مردار خلاف کم وکیل پا عدالت کی مقدمہ دائر کھڑے دا او کم وکیل وکالت کی دا کستاخانو دا پابو دا کستاخانو دا سپینی وڑے دا طارق قادینی خلاف چی کم وکیل پا عدالت کی ادری گی پا اللہ میں نے قسمی اغم دا جمعیت علماء اسلام وکیل ولار دے زما دا جمعیت علماء اسلام وکیل پا عدالت کی دا کستاخ خلاف ولار دے نواب علی نامیدہ زمین عزت مندو منگو تاسو چکم نے دا محمد رسول اللہ سر محبت اختیار کو یو خبرہ او درم خبرہ تاسو میدان کو لنن پر چوک کے احتجاجی مظاہرہ دا علماء کرامو دا یو پیغام دنیا تور کی چگرے من پا محمد رسول اللہ خپکی گو من دا محمد رسول اللہ پشان کی کستاخی نے برداشت کو او دا ورتویو دا غواب میتیز سکون کو حل کو تویو کو تاسو دا محمد رسول اللہ پا ناموس حملہ کوئے پا اللہ قسم یو وقت براشی انشاءاللہ دا وقت راروان دے چستا پا دلی کی با انشاءاللہ العزیز دا لا الہ الا محمد رسول اللہ صدا بلندی گی دامی محمد رسول اللہ ویلی دی دا غزوہ ہند تذکرہ میں رسول اللہ بیان کرے دا رسول اللہ میں دا غزوہ ہند تذکرہ کرے دا آغا وقت لرے ندے چستا دا ہندوستان دا بوتان دا لان دی پزمکہ بانے پراتی دا محمد رسول اللہ صدا پکی بلند دی انشاءاللہ